میں یہ چاہتا ہوں کہ حضور سید شاہ نورانی میاں صاحب قبلہ کا پرزور پرمغز مدلل مفصل نورانی عرفانی اور نایاب خطاب سماعت کرنے کے لیے تیار ہو جائے. اوپر سے لے کر کے نیچے تک پورا مجمع محبت کے ساتھ حضور سید شاہ نورانی میاں صاحب قبلہ کا استقبال کر لے. نعرہ تکبیر، نعرہ رسالت، شہدائے کربلا، فیضان امام حسین، نواسہ مولا علی، شہزادہ غازی ملت حضور سید صدر العلماء نورانی میاں صاحب قبلہ. نعرہ تکبیر، نعرہ رسالت. تاکہ کسی ترجمانی کی ضرورت نہ پڑے. اللہ کی مہربانی ہوگی تو انشاءاللہ سمجھنے میں آسانی ہوگی. ایک چٹپٹی بات کہوں، اجازت ہے؟ جب آپ کو سمجھنے میں آسانی ہوگی تو ان لوگوں کو بہکانے میں بڑی پریشانی ہوگی. ارے تھوڑا مسکرا دیا کیجیے. کم سے کم آپ کی مسکان دیکھ کے اتنا تو اطمینان ہوگا کہ اچھے دن تو پتہ نہیں کب آئیں گے، حسین کے صدقے میں اچھی رات آ گئی. مسکرا کے جب فریش ہوئے تو آئیے سیدھا اور سلیس ترجمہ پر سماعت کرنا ہے. وَلَا تَقُولُ لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. نہ کہو مردہ انہیں جو اللہ کی راہ میں قتل کر دیے گئے. Don't call them died. Those who killed on the way of Almighty Allah. جو اللہ کی راہ میں شہید ہو گئے انہیں مردہ بولو مت کہو. بل احیاء، بلکہ وہ زندہ. ولیکن لا تشعرون، اور بات ہے کہ تمہیں ان کی زندگی کا شعور نہیں. You cannot even imagine their lives, how they are still alive. آپ ذرا خیال کریں، سیدھے اسٹریٹ فارورڈ کہا گیا انہیں مردہ نہ کہو جو اللہ کی راہ میں شہید ہو جائیں. کبھی کبھی ایسا ہوتا ہے کہ کچھ سچی بات ہوتی ہے لیکن کہی نہیں جاتی، ادب کے خلاف ہے. بالکل بات بالکل پرفیکٹ ہے لیکن ڈس آنر ہے، آدر نہیں بلکہ نیرادر ہے، نہیں کہتے. مثال کے طور پر ہر ماموں جو ہے وہ باپ کا سالہ ہوتا ہے کہ نہیں؟ بولو. لیکن کوئی بھانجا اپنے ماموں کو اس طرح پکارے، اے میرے باپ کے سالے ادھر. بات سچ کہی ہے لیکن کہنا نہیں چاہیے، مناسب نہیں ہے. ہر ماں جو ہے وہ باپ کی جورو ہوتی ہے، لیکن کوئی نالائق بیٹا اپنی ماں سے کہے اے میرے باپ کی جورو ادھر آئی، اس نے جھوٹ نہیں کہا لیکن کہنا نہیں چاہیے. توجہ، ادب کے خلاف ہے، ہمارے ششٹاچار کے خلاف ہے. تو کہیں ایسا تو نہیں کہ اللہ کی راہ میں جو قتل ہو گئے وہ مردہ تو ہیں لیکن کہنا نہیں چاہیے. ادب کے خلاف ہے، ڈس آنر ہے، رسپیکٹ کے خلاف ہے. اللہ کی راہ میں قتل ہوئے ہیں اس لیے مردہ نہ کہو، کہیں یہ بات تو نہیں ہے. اس سے پہلے کہ کسی کے خیال میں یہ وہم آئے، رب تعالیٰ نے ارشاد فرمایا بل احیاء، اس لیے مردہ نہ کہو کیونکہ وہ زندہ ہے. یہاں ادر نرادر کا مسئلہ ہی نہیں ہے. اس لیے نہ کہو کیونکہ وہ زندہ ہے. اب رہا سوال تمہارے دماغ کا تو وہ بھی کہہ دیا، تمہیں ان کی زندگی کا شعور نہیں، تم سمجھ ہی نہیں سکتے. وہ زندہ کیوں ہے؟ اچھا عجیب بات ہے، اللہ کی راہ میں قتل ہو جائے اور زندہ ہے، کیا بات ہے. ایک بات کہنا چاہ رہا ہوں تاکہ بات پہ بات نکلتی جائے، رات بھی ڈھلتی جائے، بات بھی چلتی جائے، بالکل زندگی کے ساتھ. آخر راز کیا ہے؟ اس راز کو سمجھنا ہے تو آؤ دور نبوی کا مطالعہ کرو.
हुजूर की मक्की जिंदगी देखो, 40 साल के सरकार हो गए। कितने साल का? 40 इयर्स। अब ऐलान नबूवत फरमाना है। जबल अबी कुबैस गवाह है, फारान की चोटी पे नबी खड़े और सामने बड़े बड़े आतंकवादी, अबू जहल, अबू लहब, अतबा, शैबा एंड कंपनी सब खड़े। सरकार ने सिर्फ पूछा, ये बताओ मेरे बारे में तुम्हारा विचार क्या है? व्हाट डू यू थिंक अबाउट मी? क्या ख्याल है? बड़ी मशहूर हदीस है। सारे काफिरों ने कहा बड़े अच्छे विचार हैं, आप जैसा सच्चा हमने देखा ही नहीं। आप देखिए काफिर ये कह रहे हैं, तवज्जो चाहूंगा। सरकार ने फिर फरमाया, अच्छा ये बताओ क्या मैं कभी झूठ बोल सकता हूँ? सारे काफिरों ने कहा आज तक तो हमने झूठ सुना नहीं, अब क्या बोलो। आप किरदार देखें नबी का। फिर हुजूर ने फरमाया, क्या मैं कोई झूठी खबर दे सकता हूँ, धोखा दे सकता हूँ? तो अतबा शैबा एक सुर में बोले, क्या बात करते हो अब्दुल्ला के बेटे, अरे हमें आप पर इतना भरोसा है कि हम अपना माल अपनी बीवी को भी नहीं देते, आपको देते, क्योंकि आप जो लेते हो वही लौटाते हो। क्या बात! आपसे जैसा, आप जैसा अमानतदार, दयानतदार तो इस नील गगन में भी नहीं देते। आप इतने सच्चे हो। क्या मैं कोई झूठी बात, कोई गलत मैसेज, कोई गलत पैगाम दूंगा? सबने कहा हरगिज नहीं, कल्ला कल्ला कभी नहीं। कितना इत्मीनान मेरे आका को हुआ होगा कि काफिर भी मेरा लोहा मानते हैं, मेरी सच्चाई का लोहा मानते हैं, मुझे सादिकुल अमीन कहते हैं, मुझे अमानतदार कहते हैं, दयानतदार कहते हैं। हुजूर को इत्मीनान हुआ। मौका भी था, तवज्जो चाहिए, माहौल भी था, दस्तूर भी। मेरे नबी ने मौके को गनीमत जानकर सच्चे खुदा का सच्चा पैगाम अपनी कौम को दे दिया और कह दिया है, लोगों गवाह हो जाओ, अय्युहन्नास क़ूलू ला इलाहा इल्लल्लाह तुफ्लिहू, ऐ लोगों कह दो अल्लाह के सिवा कोई इबादत के लायक नहीं, कामयाब हो जाओगे। कह दो अल्लाह के सिवा कोई पूजा के योग्य नहीं, कामयाब हो जाओगे। तो ग्वालियर के गयूर हुसैनियों, वो कौम जो मेरे नबी की अमानत की कसमें खाती थी, वो कौम जो नबी की सदाकत के तराने पढ़ती थी, वो कौम जो नबी को सादिकुल अमीन कहती थी, वो कौम जो नबी को सच्चा कहती थी, सीधा कहती थी, अच्छा कहती थी, वही कौम मेरे मुस्तफा को झुठलाने लगी। वही लातो मुनातो उज़्ज़ा हुबल के पुजारी, वही कुफारे कुरैश मेरे नबी की सच्ची बात को झुठलाने लगे। फिर जिसके मुंह में जो आया वो बकने लगे। किसी ने हुजूर की कुरान की आयत को सुन के कहा ये तो किसी शायर, किसी कवि की कविता मालूम होती है। किसी ने इल्मे गैब को देखा तो कहा ये किसी काहिन, किसी ज्योतिषी की ज्योतिष विद्या का असर लगता है। किसी ने हुजूर को काहिन कहा, किसी ने शायर कहा, किसी ने साहिर जादूगर कहा, किसी ने मजनून मादल्ला पागल तक कहा। जिसके मुंह में जो आया कहा। आगे बढ़ के हम लातो मुनातो उज़्ज़ा हुबल की पूजा नहीं कर सकते, हम उसी की पूजा करेंगे जिसकी पूजा अब्बा ने की, दादा ने की, परदादा ने की। तुम गलत कह रहे हो। नबी का दिल कबीदा खातिर हो रहा है, सीने अलम नशरा छलनी हो रहा, कल्बे यासीन जख्मी हो रहा। सरकार के आंखों से कौसर और सलसबील से ज्यादा कीमती आंसू टपकने लगे। आका अलैहिस्सलाम रो रहे हैं। हुजूर ने इसरार बढ़ा दिया, मैं सच कह रहा हूं। काफिरों ने इनकार बढ़ा दिया, नहीं तुम झूठ कह रहे हो। इधर इसरार बढ़ा, उधर से इनकार बढ़ा। इसी इसरार, तवज्जो चाहूंगा, इसी इसरार और इनकार के बीच में बुलबुले सिदरा जिब्रील अमीन वही इलाही लेके आ गए। अर्ज किया इन्नका ला तुस्मिउल मौता, ए महबूब ये मुर्दे हैं, मुर्दे आपकी नहीं सुनेंगे। क्या बात है, वाह वाह वाह, जिंदाबाद है। मुर्दे हैं, they will never ever listen to you, ये आपकी नहीं सुनेंगे। आप जरा ख्याल करें, चलते फिरते अबू जहल को कुरान ने मुर्दा कहा, खाते पीते अबू लहब को कुरान ने मुर्दा कहा, ऊंट की पीठ
پہ اتبا بیٹھا ہے، قرآن کہہ رہا ہے یہ مردہ. شیبہ مارکیٹ میں جا رہا ہے بزنس کرنے اور قرآن کیا کہہ رہا ہے؟ زور سے بولو، مردہ ہے. امیہ بن خلف سوکھے اوکاس میں گھوم رہا ہے، قرآن کہہ رہا ہے یہ مردہ. چلتے پھرتے کافروں کو قرآن نے زور سے بولو کیا کہا؟ اور ادھر میدان احد گواہ، اچھا ہے، واہ واہ واہ. نبی کے سگے چچا جانا سید الشہداء امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، سینے پہ تیر میرے دوستوں چبھ چکا. روح امیر حمزہ قفص عنصری سے پرواز کر چکی. جسم امیر حمزہ کا زمین پر لہو لہان ہے، روح نکل چکی ہے، دانتوں سے کلیجہ چبایا جا چکا. پورا سب کچھ خون سے لت پت. برگ و ثمر نے سمجھا کہ یہ مردہ ہے، شمس و قمر نے سمجھا کہ یہ مردہ ہے، خشک و تر نے سمجھا کہ یہ مردہ ہے، بحر و بر نے سمجھا کہ یہ مردہ ہے، جن و بشر نے سمجھا کہ یہ مردہ ہے. لیکن اس سے پہلے کوئی امیر حمزہ کو مردہ کہتا، قرآن نے ڈانٹ کے کہا شٹ اپ، لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. اللہ کی راہ میں جو قتل ہو جائے اسے مردہ نہ کہو، وہ زندہ ہے. کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ. آپ ذرا خیال کریں، پھر وہی ذہن کو لائیں. چلتا پھرتا ابو جہل مردہ ہے اور خون میں لت پت امیر حمزہ زندہ. تخت پہ بیٹھا یزید چکن مٹن کھائے، قرآن کہے یہ مردہ. اور 3 دن کا پیاسا کربلا میں شہید، خون سے لہو لہان ہے، قرآن کہے یہ زندہ ہے. اے اللہ، ہم تو سمجھتے ہیں کہ جس کی روح ملک الموت نکال لے وہ مردہ ہے، جس کی نہ نکالے وہ زندہ ہے. یزید کی نہیں نکلی لیکن وہ مردہ، حسین کی نکل گئی مگر وہ زندہ. اے اللہ، پھر زندگی موت کا راز کیا ہے؟ راز کیا ہے؟ تو آواز آئی، کہا سن سن، زندگی زندگی اور موت کا تعلق، اللہ کرے سمجھ میں آ جائے، زندگی اور موت کا تعلق ملک الموت کے آنے جانے سے نہیں ہے، بلکہ سچائی یہ ہے کہ نبی کی